سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب حمينيكم دك عبيت واي لحنا دكم أنا سلامية نسخاتم دما سلام كتخونو إننا تبنهم لو ما عنتي كم تتروا لهم أو عد قدام خينو دا مريم قد أنا خليت أي حزرهم مسئل لهم بزحات حواتي أو عد قدام أو دا مريم تأيقنا ويدمونس أبوتا حزقنا نعيزولكم من حواتي يو لو ما عنتي تسرتوا بوتا اسكاو 4-5 تجزال حز أي حزرهم مسئل لهم مالتو كم تقول لك زيرو لوجين channel حدث تسخنهم شير لايك سبسكرايب مقبار بيتسوقنوا بيتسوي يسخنهم دما لايك شير ناقولكم كتعتوا بتحتنا حتى كل جزء عن اللقون أي جزء مسار حديو سلو بتاديو سلناس أبو تاديو قلت جزء سلست جزء سكبر بعت جزء كندي حامل سرح ويدو ما كندي حامل ود حجرهم سل المسح بريتا حواتك معرف لايك كورو لايك ندحر غيركم قاع الفيديو لابوس حسل البنجرو لايك شير أيتحمقوا مالتي من ما أيتقفلي سلازي نقد لا قدينا كم تتريوا لهم مجمريا لرأيكم ياو عدو قدام هينو عويدا مريم قد أنا خليته يبال بتلي أعزح الساعات زلو لو يتمرات بوتا هينو كالاي نجر زبوتا بطعم يكونجو سريح قالت والعلا عديو ياو كم تتريوا لهم أنقول أيو زبوتا كشوت توهينيو مالتو زبوتا زي كشوت التوهالي اسكا مجرشا رأيو زي مندر أيو እንደገና ድማ ዝባዓል ገዛ በደንብ ገሩ እዘን ክላሳት ከሪእናዩ ያው ኸድሎ ማለት ነው ረእይዎ እዛ ተሽወጥ ተባይላንያ አብዛ ሓሸዋ ፊት ለፊትኛ ደቃፍ ማለት ነው ረእይዎ ሓደ ክላስ አው ዘየሎ እንደገና ድማ ካልአይ ክላስ አው ዘየለኩም ተሰሩሪቱ ሁሉ ነገር አርማትራት መላልዩ ካፍርቅ ግን አይተወደ ካፍርቅ ቡሊኮት ማለት ነው ረእይዎ እዚ ሳልሳይሎ ሳልሳይ አብዚ ደግሞ አንየኩም ማለት ነው አብዚንየኩም ራውዓይ ገዛ ማለት ነው راعي جزا وزينكم حمشة جزا عندنا نايمج الرشاد ما حمشة جزا زي مثلنا حمشة جزا زي سالا مالتشو ريوا زي سالا يوم عازو قتيمو حمشته سرت ودا ما بشر شيء ما حد سالا مالتشو وتسالاجين كم تتريوا لهم سميته تلساسينو ياو توقع عيو ريوا زي فنسترا لحاجة يرؤينا له مالتشو زي سالا بتعمل يجفح ياو تسالا توديو قلوم منامن تقالالي ميو كم تتريوا لهم سعادة سميته تلسينوس عندنا دما قلوم قعنقونو مع صراحة دقتمو جين ياو نايدك عف بزح نجر قرفتات منامن لقودة لعلو ياو مستيات لا أيجت أمي إذا كم تتريوا لهم زي أنقول أيو ناي نسأله من دق مالتشو سلسة دي 4 حالفنا سلسة 4 تلفون ناي بدحرتني الندق مالتشو إذا جزازي كنتي كارو ينتلهم نحواتي ياوريهم ويهم كل جزاتاتو عنديو انتلهم ني اسكاو قلتميت سلاسة كار لحزيو اسكاو قلتميت سلاسة كار مالتو انجدي او نيكم اسكاو قلتميت كاري ندحو كل صريحة يوهنا اسكاو شديشة شوعات جزال الصريحة قلتميت كار مالتو مكنياتو قلتميت كارسي بقى سفيحيو ناي كامت ان حالفة بتعمي سفيح قلتميت كارس قاعمدا اي هالي كان بي اسكاو شديشة جزال بدن بيقرو لسرح مالتو سلازي الزبوت هذي كشوات تزاقاجي قالو እንደገና ድማ በዓልኩም ፈጽምኩም ሁሉ ነገር አፍርቅ እዮም በጽሐሙኒው አፍርቅ ቡሊኮት እታ ሳላኳ ተወዲያ እያ ያው ምስትያት ምናምን ሁሉ ነገር ይዘቃሪያ ቦሎፎን ለይውል ይመስል ቦሎፎን ለትጎብሩ ለይሆም ቶርባዕተ 5-6 ተገዛል ሓለፈ ረእና የጊ ሁሉ ነገር ካፍርቅ እዮም አመንገምቦ ተረዲኹምኒ ሰሩይቶምስ እንደገና ካፍርቅ ቡሊኮት አመንገምቦ ማለት ነው ስለዚህ ክሽወጥ ተዛጋጁኒው እቱቦታ በጣም حارفيو አበዳ ማርያም ሕሳዓት መቸም ትፈልጡሁም በተለይ ላውታት ጥቃታት ገዛታት ለለኩም እንድሕር አኮንኩም ነይኩም ተመራጺ አበዳ ማርያም እዩ ኮይኒዮ ማለቱ ቀጠና ኸልተ አበዳ ማርያም ሓደ ዝቦታ ዚክ ሽወጥ ተዋይኒዮ አው አንጎለ ይሕዋተይ ማዕሪ አንጎለ ኮይኑ ልኾነ ነገርስ ክትኻፍቱ ልትኸሉሁም ናይ ድኳንኩም ዲዩ ናይ ሁሉ ነገርኩም ዲዩ ተደለኹም መዳ ጸጉሪ ተደለኹም መዳ ድኳን ብዙሕ ነገር በቃ በዓልኻ እትለለካ ሚዛን ገዛኻ እትለለካ ቃዕምኻ አخر ተውጸሉ ናይ ስራሕ ቦታ ተኮይን ገዛሲ እትለለካ ቅርሺ እትለለካ ሁሉ ነገር ረዩ እዚ ሰፈር በጣም ይحرف እና እንታይ ይኩልኩም ደልያ ገዛታት ተመራጽ ይትስራሐለ ኣብዚ ሕዚ ረዩ ፉቃት በቃ ቆንጆ ይዝቦታ ተስራሐለስ በጣም ይቆንጆ እና ቪዲዮክ ብዙሕ አይረአለይ ትውልና ሓዋተኻ ኣነጽረ ቢለ ይሕዘልኩም መጽለኹም ረዩ ትገዛ በደንብ ገርኡና ዘረርየናሎ እዚ ገዛ ሽወጥ ተዋይን ረዩ ريو كندا يزور على الوشتي ريو تأمن السرتكم مالتي بالعلم السرت هندا يحلفون ونو ريو أزي مالتي سلازي ما بقسي واقع كنقركم يا مالتي ما بقسي واقع قلتميتي سلاسة كاري لكم يودا عندنا دو بس 4-5 جزال تسرته
ሓደ ሳላል ተወደድኒዩ ቢያንስ 6 ገዛ አለው ማለት ነው እና ዋጋ ደግሞ ክንደይ ኢሎሞ እስካብ 2.6 ይወለው ሕዋቴ ማለት ነው እስካብ 2.6 እዚ ክብለኩም ከለኹ ሁሉ ነገር ካርቶን ምናምኑ ለማለዩ ምክንያቱ ፕላን ገዛና አለ ሓዘ ካርቶ ለምፀ በቃ መሐንዲስ እንትን ይልወስ ምንም እንትን ይውሊ ለሐዋር ንስኻት ምስ ክትፈርሑ ትኸሉኹም ኣብልኾንኩም ኮይንኩም ስምኩም ለበዓልኩም ክትዘሩ ትኸሉኹም ስለዚ ዋጋ ድማ 2.6 ይወለው ሕዋቴ ማዕረ ያው እዚ ጎድንኒዮ እዚ ብዝናትኩም ኒዮ ريحهم وي تكون تسفاي جبر خلت سلسته مش سرت نيو بزول شو وقت وهاي نجازس بحقو يوزي خلت سلسته مالتيو يوم من قد لفلت ببي موتهم ببي موتيهم كل نجار يا وريحهم وتكون سكباب زيوز كبابي هؤلاء كم تترقوا لهم جزا بتاعهم يسرح له مالتيو إننا تعيكلكم ديلية أو لخدكم قيدهم سمهم لبعضهم سلل تزرو كي تملت لهم ذا جزازيا بالبلس كم ناس قال البلس حوارتها وتسلك حد قولهم ين እስካብ 2.6 ይውለው ዋጋ ማለት ነው እሱ ክርክር ለክሉ ወክል ሓደ ሰብ እንደሕራዕ ክገዝእ ይይሉ ተኻራኺሩ ላብ ጎዞአት ኮይኑ ያው ምስ በዓልና እዩ ዝዋዳዳ ክርክር ማለት እንበይ ኣነ ሓበሬታ ኣይለምጽለኹ ሃምዚ ዓይነት ቦታ ልሽወጥ እንደሕራዕ ሓበሬታ ግን ምስ በዓል ገዛ ኣኪድያ ማለት ትክክል ድያ ክትሽወጥ ዛ ቦታ ኢላ ሓበሬታ ላዋኻትም እዮም ጸርኹሞ እቱ ካብናተይ ልበለጽ ሓበሬታ ንስኻትኩም ደውልኩም ሃመ እዩ እንታይ እዩ ቤተሰብኩም ወለድኩም ኣሕዋትኩም እዚ ቦታ እንታይ እዩ ብዝብል በዓልኩም ርኢኹም ትገዙ ስለዚ ሓበሬታ ድማ ካበይ ትቕበሉ ማለት እዩ ኣሕዋተይ ማዕረ ኣብዚ ሕዚ ሰዓት ከም ዝልፍለጥ ቦታ ብጣዕሚ ይረኺስ ዘሎ ሃመ ልክቕጽል ድማ ተስፋ ንገብር ምክንያቱ ኣብዚ ሕዚ ሰዓት ቦታ لوعلى زي خلت اسكاب خلت 130 كاريسي اسكاب 4.5 جزا سرت الحزسي اب اي خلت نت 6 الجزا خلت نت 6 كو بزي بمقاله كباب اليوم مالتو خلت نت 6 طرح لخلت 100 كار حواتنا الجزا الله مالتو منم كوي نبر حسو كوي حواتي منم كارتا منامن قلتات البحال يلي بقى لاوتات كبابي مخنياتو بطعم يصبو حد مس مقاله قربا سللهونه ياو حدنتهم للمقاله سلازخونه توهايلو صريح قال تولعل اي توهايلو ياو لاولو بوتا بطعم يقبل نبار حستو اي توقصرو بوتا كارتا غنه يقر كارتا كاتيسي بسرو خيدو مون سيرأي وي سلازي سكافلت نطو لغز احواتنا علوا مالتينا تاكلكم دليا ابزي تمرص كوينا اها اب عد قدام زلو بوتا تمرص يكونو بتليلا ولاو زم شخت لولو ولاو زي بزي ገጽ ዘለው ሲ ላው እዮም ንገዝም በላ ቃል ቦታ አይጎዚ ስለዚ አውለሎ ቦታ በጣም ይዋራዋራ ልባል አሕዋቲ ማዕረ ብልበለጸ ኣብታ ሓደ ቁጥር ስልክ ከሓድገልኩም እየ ኣኻሊ ቦታ ልደለኹም ኣሕዋተይ ድማ ደውልኩም ከተዳብቁ ትኸሉኩም ኣዛ ቦታ እዚ ኣክንደኒ ሓበሬታ ኣምፀልና ኢልኩም ክትጥይቁ ትኸሉኩም ኣነ እውን ብግዴተይ ከምፀልኩም እየ ማለት እዩ نايلو معن تبدينا ازيات مسل نيرا بخالي بديس كعكال مسس ناي دق عبيت وايي لمسل عمت بعرف اشغاد ما ناي سلام ناي فقري ناي رهوا ناي حجرنا ونمول سلام نغورلو يغبرنا باي باي